چھم راتس میں واریا عزیز کران اسرار مولا صاحب یت امتس میں بیاکھ تاون تہ بوڑ فتنہ آمت میں کے سٹوڈنٹ ونان راتس تہ بروہ کن باؤ بھائی کیا یہ ذمہ داری حق اللہ تعالیٰ پریش بیاکھ اخ مصیبت تہ اخ بوڑ فتنہ آمت سوشل میڈیا پہ یہ تک من رنگ رنگ فتنہ رب رشن سارے فتنوں نش بیاکھ مصیبت آمت بیاکھ بوڑ فتنہ سو گو ڈریم الیون ٹیمس مز بقول تم عزیز میں ون تم وضاحت کرو سہ وضاحت کور تم البتہ یوتھ مجھے سمجھ آو تم نش ات گیم من دہ کہہ لڑکہ ٹیمس مز اور ام پت روپے مال ترا مے اس اخ عزیز ونان دوپن اربن من دہس من زار گن ات گیم من پٹ زار اتھ حرام مگر یہ ٹیکنیکل زار الیکٹرکل زار یہ خطرناک انٹلیکچوئل بار اللہ تعالیٰ رشید کت کن سن جوان تباہ تہ برباد کرنا اور زار قائم بنا امی موبائل سے ربا ایکس رے اربن من دہس گسان خرچ غالباً اتھ میچس ترا ام پت ارب بود روپیے کیا گسان اللہ تعالیٰ فرمان نفعهما اکبر اسمهما اکبر من نفعهما یا رسول اللہ شرابس تہ زارس من گناہ زیادہ نفع کھت بیکس جائے اللہ تعالیٰ فرمان شراب تہ زار رجس گندگی ناپاکی من عمل شیطان اے ڈریم الیون گندن والا رب فرمان خالق کائنات فرمان یہ مکر یہ گندگی من عمل شیطان بے شیطان سن عمل مسلمان سن عمل ہک نہیں ایسی من عمل شیطان فجتنبو اللہ تعالیٰ فرمان ات زارس کر پرہیز ات زارس کر چاہے سو لاٹری ایستن پٹین ہن زار ایستن یا یہ بیار بر فتن ڈریم الیون ایستن رب فرما ات مجھ انشورنس تہ اس مجھ ہیلتھ انشورنس کران یا مکانس مالس وغیرہ انشورنس حرام آسنس چھ زبج علت رس اخ چھ یہ زار کیا یہ بائی چوائس یہ بائی چانس بیس سود تہ ناو تھن بدل تہ انشورنس یہ بدل ناو مسٹر تھن ناو مسٹر انشورنس پتہ کیا گھنٹے یا مسز انشورنس یہ سود تہ بیس زار تہ اتھے کن ڈریم الیون یہ زار حس رب فرمان فجتنبوہ ات کر پرہیز ات کر اجتناب ات بچ اے مسلمان امت زارس بچ لعلکم تفلحون ساگس کامیاب تہ کامران گو یم سہ زہار گندک شراب چہ پی تاون اللہ تعالیٰ رشید یہ گاٹت کامیاب کر گسک یل سہ زار تراوک اور یل سہ زار گندک یہ کامیابی ہن ضد رب العالمین اش رش یمو فتنو نش اش رش یمو فتنو نش اش رش میڈیا کو فتنو نش بس گزارش کران پنن عزیزن پنن نوجوانن پنن گبرن اللہ تعالیٰ کھسو ڈریم الیون یا یتھے کان بیت کان فتنہ آس اس کرو قطعا پرہیز اللہ تعالیٰ اس منگیو معافی اللہ تعالیٰ اس منگیو معافی رب العالمین اس کھچو اللہ تعالیٰ اس اگر تو کھچو اس کڑیو تو وقت انشاءاللہ ویجعل لہو مخرجا ویرزقہ من حیث لا یحتسب تبر کرو تو اللہ تعالیٰ یاری عطا یاوی عطا یہ پر گمانے آسو بھئی اگر تو اللہ تعالیٰ بچین اللہ تعالیٰ بچین یہی ڈریم الیون گندان گندان مریو مرنے سے انسان بے خبر تو یہ سا مریو زار کس حالتس مز اور حدیث مبارک شو یت حالتس مز انسان مرے یوں بس سننا سالا من ماتو صبح تر حالتس مز اگر کان زار مود شرائی مود یہ بس زاری ہے قیام دو اللہ تعالیٰ رشنے سے مصار رہتنو نے رب کرنے سارنے اسکو کھلا آئے